मगर अर्श नशीं है, बैठा है चटाई पे मगर। महबूब न होगा तू वो महबूब गए, तू वो महबूब गए जिसे बना के खुद रब ने कहा कि ऐसा कोई महबूब ना होगा, ना कहीं है। यूं तो ईसा भी है, मूसा भी है, दाऊद भी है, पर ऐसा कोई महबूब ना होगा। काबे वल मुमाया, काबे वल मुमाया, काबे वल मुमाया, माया
کعبے ول مہما یا ایک سونا تو لگنے دوجا پھر بھی سب کہیں ایسا کوئی مغلوب نہ ہوگا کعبے والمومیا ایک سونا تو لگنے دوجا پھر بھی تو مایا ایسا کوئی محبوب نہ ہوگا مینو قسم قرآن مجید دیے ایسا کوئی محبوب نہ ہوگا ایک دن جبریل سے کہنے لگے شاہ امم ایک دن جبریل سے کہنے شاہِ امم تم نے دیکھا ہے جہاں بتلاؤ تو کیسے گئے ہم تم نے دیکھا ہے جہاں بتلاؤ تو کیسے گئے ہم روح العالمین گگنے سرورا تیری قسم کہ ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے بیٹھا گے چٹائی مگر عرش نشین ہے ملتا نہیں کیا کیا دو جہاں کو تیرے در سے ملتا نہیں کیا کیا دو جگہ کو تیرے در سے ایک لفظ نہیں ہے کہ تیرے لب پہ نہیں گئے ایک لفظ نہیں گئے کہ تیرے لب
نظر سوئے مدینہ، دل گریا گناہ نظر سوئے مدینہ، دل گریا گناہ اندازِ طلب کتنا حسین ہے، آزم تیرا اندازِ طلب کتنا حسین ہے، کہیں